لقمان حڪيم پنهنجي پٽ کي چيو، پٽ! جيڪڏهن تنهنجو ڳالهائڻ چانديء جهڙو سفيد هجي، پر تنهنجي چپ سون کان ڀلي. ڳالهائڻ ۾ ماڻهو ڦاسندو ته بهرحال. الله تعالي فرمايو، ومن آياته ان خلق لڪم من انفسڪم ازواجا. رب فرمايو، منهنجي قدرت جون ڪيئي نشانيون اٿو. وفي الارض قطع متجاورات. فرمائي زمين ڏي نظر ڪيو ڪٿي پڪي زمين ڪٿي ڪچي زمين ڪٿي وارياسي زمين ڪٿي ڪلراٺي زمين ڪٿي پٿريلي زمين. وفي الارض قطع متجاورات. رڳو زمين جي مختلف ٽڪڙن ۽ جڙن کي ڏسي ڪري ٿورو سوچيندؤ، غور ۽ فڪر ڪندؤ ته منهنجي قدرت سمجهه ۾ اچي ويندؤ. وجنات من اعناب وزرع ونخيل صنوان وغير صنوان. يسقيٰ بماء واحد اڃا توکي منهنجي قدرت سمجهه ۾ نه اچي ته هن زمين جي ٻاري ڏي نظر ڪر. هڪڙو زمين جو ٻارو آ، ان ۾ انب به پوکيو پيو آ، ليمو به پوکيو پيو آ، نارنگي به پوکي پئي آ، صوف به پوکيو پيو آ. زيتون به پوکيو پيو آ، زمين به ساڳي، پاڻي به ساڳو، هاري به ساڳو، ڪڙيو به ساڳو، واهه به ساڳو، پر ونفضل بعضها علي بعض في الاڪل، انب جو مزو پنهنجو، ليمي جو مزو پنهنجو، نارنگيء جو مزو پنهنجو، صوف جو مزو پنهنجو، زيتون جو مزو پنهنجو، رڳو انب جي ڦار وات ۾ وجهي ڪري ٿورو سوچيندؤ، غور ۽ فڪر ڪندؤ ته منهنجي قدرت سمجهه ۾ اچي ويندؤ. زمين ساڳي آ، پاڻي ساڳو آ، هاري ساڳو آ، ڪڙيو ساڳو آ، پر هر ڦل جو مزو پنهنجو پنهنجو آ. رب فرمايو، هي نه زمين جو ڪمال، نه پاڻي جو ڪمال، نه هاري جو ڪمال، هي به مان رب جي قدرت جو ڪمال آ. فرمائين، اڃا توکي منهنجي قدرت سمجهه ۾ نه اچي ته وَإِنَّ لَڪُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيڪُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَّبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ. فرمائين اڃا توکي منهنجي قدرت سمجهه ۾ نه اچي ته کير جو گلاس، کير جو پيالو، ان مان ٻه ڍڪ ڀري ڪري ٿورو سوچيندي، غور ۽ فڪر ڪندي ته منهنجي قدرت سمجهه ۾ اچي ويندئي. تو ته پنهنجي ڍڳي کي پنهنجي مينهن کي کڙ جو ڪونڊو کارايو، لوسڻ جي سٿري ڏني، بوء جي ڀري ملي ڏني. انهي ۾ ئي ڍڳيء جي پيٽ ۾ ڪهڙي تنهنجي مشينري هئي، ڪهڙو تنهنجو ڪارخانو هيو، جو پيشاب جدا پيو وڃي، ڇيڻو جدا پيو وڃي، رت جدا پيو وڃي، نسقيڪم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا. رب فرمائي انهن چئن نالن جي وچان مٺا خالص کير جا گلاس توهان کي پيارڻ وارو مان آهيان و ٻيو ڪوئي ڪونه اٿو. رڳو کير جي پيالي مان ٻه ڍڪ ڀري ڪري ٿورو سوچيندؤ، غور ۽ فڪر ڪندؤ ته منهنجي قدرت سمجهه ۾ اچي ويندؤ. فرمائي ومن آياته. ان خلق لڪم من انفسڪم ازواجا هيء به منهنجي قدرت جي نشانين مان هڪڙي نشاني اٿو جو مان الله توهان جي لاء توهان جون گهر واريون پيدا ڪيون آهن لتسڪنوا اليها تان ته توهان سڪون واري زندگي گذاريو. سڀ چئو سبحان الله. ڪٿي به رب قرآن مجيد ۾ ائين ڪونه فرمايو ته توهان ڪروڙن جو بنگلو ٺهرائيندو ته سڪون ملندو. ڪٿي به رب قرآن مجيد ۾ ائين ڪونه فرمايو ته 500 جريب زمين ٺاهيندو ته سڪون ملندو. 200 مينهن جو واڙو ٺاهيندو ته سڪون ملندو. 80 لک جي پراڊو گاڏي وٺندو ته سڪون ملندو. نه نه فرمائين لتسڪنو اليها او دنيا جا انسانو سڪون واري زندگي گذارڻ چاهيو ٿا ته نڪاح ۾ ئي توهان جي لاء سڪون اٿو. سڀ چئو قرآن سچو. هڪڙو وڏيرو هجي رئيس سردار، 500 جريب زمين هجيس، ڪروڙن جو بنگلو، 80 لک جي پراڊو گاڏي، واڙي ۾ وڃو ته مختلف قسمن جون مينهيون ۽ ڍڳيون بيٺيون هن. عجيب نسل جون ٻڪريون. شام جو بري ڪيس پئسن جا ڀري بنگلي ۾ آيو. جيڏهون ڪيڏهون نوڪر بيٺا هن. الماڙيون به پئسن سان ڀريون پيون هن. اي سي به پيرن ڏئون مٿن ڏئون هلي ٿي پئي ٻه ٻه اي سيون. گورين جا ڦڪ پيو کائي. پوء به ننڊ نه ٿي اچيس. حساب پيو ٿو ڪري، پنهنجي منهن سان پيو ٿو ڳالهائي. پر هڪڙو غريب آ، مسڪين آ، روڊ تي پٿر ٿو ڪٽي، مزدوري ٿو ڪري. 500 روپيا مزدوري مليس، 250 روپيا کيسي ۾ رکيائين. 250 روپئي جي ڪجهه دال، ڪجهه بصر، ڪجهه پٽاٽا، ٻه ڪلو اٽي جا وٺي، شام جو جنهن مهل پنهنجي ڪکائين جهوپڙي ۾ آيو، سامهون چلهه تي گهر واري ويٺي آ. ننڍڙي ٻچي ڏٺو ته بابو اچي ويو آ ته ڀڄندو آيو، ابا ابا ڪري اچي ڀاڪر پاتائين. ننڍڙي نياڻي بيٺي هئي، ان جو ڏٺو ته ابو اچي ويو ته اها به ڀڄندي آئي، اچي ابي کي ڳچيء ۾ ڀاڪر پاتائين. قرآن ٿو فرمائي لتسڪنوا اليها ان غريب مسڪين مزدور هاريء کي پنهنجي ڪکائين جهوپڙي ۾ پنهنجي ٻچڙن ۽ گهرواري کي ڏسي ڪري جيڪو سڪون پيو ملي زرداري ۽ نواز شريف به انهي سڪون کان محروم اٿو. لتسڪنوا اليها قرآن ٿو فرمائي سڪون واري زندگي گذارڻ چاهيو ٿا ته نڪاح ۾ توهان جي لاء سڪون اٿو. مان هڪڙي جاء تي وعظ پيو ڪيان اهو موضوع هجي ته هڪڙو نوجوان جلسي ۾ اٿي بيٺو. چيائين سائين جوڳي صاحب قرآن سچو آ رب جو فرمان سچو آ نڪاح ۾ سڪون آ پر اسان ته شادي ڪئي آ ته اسان جو گهر ته دوزخ ٿي ويو آ اسان کي ته گهر ۾ سڪون ئي ڪونه ٿو ملي چون ٿا گهر کان ٻاهر هجون ته ڀلا. مان چيومانس تون ته سنت جي مطابق شادي نه ڪئي هوندي. الله جي نبي فرمايو تنڪح المرأة لاربع. نبي سائين فرمايو عورت سان شادي ڪبي آ چئن ڳالهين جي ڪري. لجمالها، هڪڙا حسن ۽ جمال تي مرندا، ولمالها، ٻيا مال تي مرندا، ولحسبها، ٽيان حسب ۽ نسب تي مرندا، ولدينها، چوٿان دين تي مرندا. نبي سائين فرمايو، فاظفر بذات الدين، او منهنجا امتي تون حسن ۽ جمال تي نه مرجان، مال ملڪيت دنيا دولت تي نه مرجان، حسب ۽ نسب تي نه مرجان. حسن ۽ جمال بي بقا اٿو. حسن ۽ جمال جي ڪائي قيمت ڪانهي ڪا. چانهه جو گرم ڪوپ منهن تي هاري حسن ويو. ٻه ڍڪ تيزاب جا منهن تي هاري حسن ويو. ڪوڙهه جي بيماري لڳي، چمڙي اڇي ٿي وئي حسن ويو. پڇاڙي ۾ ڪراڙا ٿينداسين، ڏند ڀڄي پيا، ڏاٺون نڪري ويون، منهن ۾ ڀولي وارا گهنج اچي پيا. حسن جب چهري سي زائل هوا. ديکهني ۾ لڳا يي بندر کلا. پڇاڙي ۾ ڪراڙا ٿينداسين، منهن ۾ گهنج پوندا. حسن ويو، الله جي نبي فرمايو حسن تي نه مرجو، حسن بي بقا ٿيندو. هن حسن کي بقا آهي. بابا اهي پنهنجون ڀليون اٿو. اهي پنهنجون جيڪي آهن، اها سئوٽ، ماسات، ماروٽ، پڦاٽ ڀلي اٿو. اهي ڏٺل وائٺل آهن. متان ميڪبن کي ڏسي ڪري شهرن ۾ ڦاسو وڃي. انگريز ايڏو حرامي آ، اهڙيون ڪرنٽ ڪريمون نڪاريون ڪڍيون اٿن، اهڙا ميڪ اپ ڪڍيا اٿن، جو جوڳي، شيدي، واسواڻ به شيخ ۽ ميمڻ پيا لڳن. صحيح ٿو چوان يا غلط؟ اهي پنهنجون ڀليون آهن، اهي ڏٺل وائٺل آهن. کوڙ اهڙيون شاديون ٿيون شهرن مان، اسان جا نوجوان چون پيا بابا مان هتون شادي نه ڪندس. پيء ٿو چوي پٽ هاڻي تون جوان ٿي ويو آن، هيء منهنجي ڀائٽي آ، منهنجي ڀاڻيجي آ، توکي شادي ڪرايان. پٽ ٿو چئي بابا هن جون اکيون صحيح نه آهن، هن جو نڪ صحيح ناهي، هن جا چپ صحيح نه آهن. هيء پڙهيل لکيل ڪانهي ڪا، مان پروفيسر، مان ڊاڪٽر، مان انجنيئر، مان صاحب، مان آفيسر، مان هتئون شادي نه ڪندس. عيب پيا ڪڍندا پراين نياڻين مان. الله سائين فرمايو، ولا تلمزوا انفسڪم او نوجوانو! ڪنهن جي نياڻي ڪنهن جي ڀيڻ جو عيب نه ڪڍو، متان سڀاڻي توهان جي نياڻين ۽ ڀينرون مون ڪهڙو عيب نه ڪڍي. اڙي ظالم توکي شادي ناهي ڪرڻي تون عيب ڇو پيو ڪڍين ۽ هن نياڻي کي جو خبر پوي ته فلاڻي مون مان عيب ڪڍيا آهن ته هن جي دل مان ڪهڙي آه نڪرندي. اسان جو ته تجربو آ اکين جو مشاهدو آ جن نياڻين مان عيب ڪڍيا ته هن ۾ هي عيب آ مان هن سان شادي نه ڪندس انهن کي اهڙيون ڏائڻيون منهن ۾ لڳيون آهن جو پريان گهڙي ته ياد ڪنديون. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ عيب نه ڪر.